السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی۔ اللہ دے کرم تے فضل نال کرم تے ولاگ شروع پیارے لوکیشن نال۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ اڄ کل وݙی مزیدار ویڈیو، خاص ویڈیو شروع۔ امید کراں اڄ والی بال دا میچ میں کہ ویوراں شیئر کر چھوڑاں۔ تے اس واسطے سکول دے نال مطلب اساں کہ ولاگ شروع کروں۔ اتھاں میں ولاگ شروع کر سڳدا میں کیوں رش ہے تے اس واسطے ٻہوں ٹھاڑ پاڑ ہے تے میں کہ ویوراں کوں سمجھ نہ آسی۔ ساݙے چاہوݨ جلدی جلدی مار گھنو سبسکرائب، ولا ڄلدے سے اتھائیں ماحول ݙکھیندے والی بال دا۔ والی بال وݙا میچ مطلب دھوڑ دا ہے، اساں کہ ویوراں شیئر کر گھنوں۔ ڄلسوں ولا اتھائیں ونڄ ملسوں۔ اے ساݙے وستی والے ݙیکھ آئے ٻیٹھے ہن، ساݙی وستی دے ناں چوݨی، تہاکوں اڳے شیئر کریندے رہندے والی بال دا میچ۔ تساں کمنٹ لازمی ݙسیا کرو کیویں تہاݙا میچ ہوندن۔ ساݙے تو وستی والے ٻیٹھن دا نکم ہے، جیں ویلے میچ ݙیہدے ٻیٹھن، اساں کہ ویوراں نال شیئر کر چھوڑوں ویڈیو تھوڑی جئی۔ ݙیکھو تساں۔ Good luck. Viewer ہݨ گیم شغل کریندی پئی، ہک ڳئی۔ تساں سمجھیندے پئے او ݙوہیں شہر والے مطلب کہاݨی، اے ساݙے گاؤں والے کھڑن تے مطلب ساݙی وستی والے کھڑن تے۔ اے ٻئی وستی والے مطلب ٻئے گاؤں والے کھڑن تے خوبصورت لوکیشن ہے۔ اساں اڳے ویوراں شیئر کر چھوڑوں۔ لوکاں کوں ݙٹھا ہی نے ساݙے۔ اے سروس ݙیندا پئے۔ اے وی نعرہ مریندے پن، مطلب یکے ٻئی وستی والے آئے کھڑن۔ پیسے لئی پن۔ اے ویور، اے سارے دوست ٻیٹھے تھئے ہیں کہ کوار والے آئے کھڑن تے ساکوں تو مطلب اتنا خاص پتہ نہیں ہوندا۔ تے اساں آندے تے گیم کوں ݙیکھݨ، میں اے سوچیندا پیاں میں کہ ویوراں نال مطلب اے تھولا تھولا ولاگ شیئر کروں انشاءاللہ۔ تے بال کوں ݙیکھو، واہ، شاباش، شاباش۔ تو کمنٹ لازمی ݙسݨے اڄ دا ولاگ کیویں لڳے۔ تے میکوں تو بڑا اچھا لڳدا پئے، تو کمنٹ لازمی ݙسݨے۔ یا تو سپورٹ ہے تو اچھے اچھے ولاگ ہن انشاءاللہ تے دعائیں نال۔ اے وی سروس اے ݙیندا پئے۔ اے گیم دے وچ مطلب بال دے پچھوں بھڑ کے، اے سروس دے پچھوں مطلب بھڑے بنوا دے پروں ڈٹی پئے تے اوروں ڈٹی پئے، پتہ نہیں کیا تھیندے۔ لا کمنٹ لازمی ݙسݨے اڄ دا میچ مطلب اے کیویں لڳے۔ ویور لمبی ویڈیو مطلب تھوڑے شیئر کروں، تساں مطلب اے ساݙے ویور بور تھی ویندن، اس واسطے لمبی لمبی ویڈیو شیئر نہ کریندے، 2 منٹاں دی یا 3 منٹاں دی ویڈیو تھوڑے شیئر کریندے رہندے تے ہر روزانہ دی مصروفیات ہوندی ہے۔ اللہ اکبر۔ اے ݙٹھے نے۔ اللہ پتہ نہیں کیا موقع ہے، اساں تاں اپݨی ویڈیو دے خیال دے وچ ہیسے تہاݙے نال شیئر کریندے ٻیٹھے سے۔ اس واسطے میکوں اڄ والا والی بال دا میچ لڳے چنڳا ساکے۔ اساں کہ ویوراں نال شیئر کروں۔ امید کراں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، میچ تاں نہیں مکدا۔ امید کراں اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳا تو چینل مارو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑو۔ ولا ملسوں نویں ولاگ نال۔ والے اندھارے دا تے۔